waxaad masuul ka tahay degmada Biloodhig ee deegaanka hoos yimaada ka maamul dowlad hoosahan marka la yimidiyo lacagta cashuurta dhowr jeer waxaad hadalka ku soo celisaan rich baanu dowladda soo marinay soo lama oran karo mas-uuliyadii degmada ee la yimid doortay waxaad kaga mashquulsheen dowladda hoose iyo rinjigeeda horta ma waxaad doonaysaa ma waxaan kugu jawaabad soo doonaysaa mise kelmadaada yar lixsan waay gudoomiye maxaa sababaya ay soo celinaya markasta in leerka laydinka jiro meheradaha tamaadhada iminiyaba leerka laydinka ma jire idinkoo dowladdii hoose iyo maamulkii degmada ah in markasta leerka laydinka jiro maxaa soo celcelinaya walaadha waxaan ku yidhi samawada waa ballan nin deegaankii warasha tay ninkaa dhallinyara watay waxaasoo wara shubaya iyo murana shubaya saad murankaa badan iyona murmayso waga waxa gudaha gudoomiye haddii aan ku weydiiyo su-aalaha ay bulshadu ay tabaysa aan ku weydiiyo ma muran iyo hadal maa shubaya su-aalaha bulshadu ay tabiso su-aasha macquulka waa su-aal ama oday ha yidhaaho ama islaani ha tidhaaho ugu horeyn gudoomiye kusoo dhawow telefishanka caalamiga c b a t v bal hadda ugu horeyn gudoomiye waxaad nooga warbixisaa xaaladda guud ee degmada Biloodhig bismi illaahi raxmaan raxiim degmadu waa fiican tahay waa nabad qabtaa roobku si fiican buu helay ilaahay subxaanahu wa tacaala abaarihii waa ka waa naga soo jebiyey wax dhibaataa oo nabadgelyo xumaa ama abaara oo kuwa ugu muhiimsan midna ma jiro waayahay gudoomiye degmada Biloodhig waa degmo weyn oo baaxad weyn gebi ahaanba degmadu male wax saylad ah xoolahana arafada waxaad ka qaadaa lacag cashuura maxaa idiin diiday maamulkii degmada tiina inaad degmada saylad u samaysaan horta degmadu waxay leedahay saylad tambareeri ay leedahay xoolaha meela lagu kareybsado way leedahay waa saylada tambareeriya allahuma sa mar hore mid beri horeo layga bedelay mid aan sameeyey baa jirtay waan u dhagax dhigay waan u soo dayray iyadoo socoto cusub baa layga bedelay haddana waxaan imi iyadoo la qabsaday baan haddana imi oo layidhi saylad laga dhigi maayo ayaan imi iminkana way leedahay meelo tambareeriya oo wax lagu kaleybsho inay saylad wacan yeelato oo aan u samaynana waa ku camal jirna waayahay gudoomiye gaadhigii ambalaaska ahaa ee degmadu uu fadhiyey muddooyinkuu dambeeyey wuxuuna gacantiisa ku jiraa qof shacaba wuxuuna gacantiisa ku jiraa mid ka mid a shaqaalaha shirkadda samawade dhowaan wuxuu magaalada ka dhex waday qaadhaan uu ambalaaskaa ku kicinayo ka maamul dowlad hoos ahaan idinkoo idi yimi iyadoo ahayd idinkoo maamulkii degmada ah maadaama gaadhuba wax yar u fadhiyo aad kicisaan ay ahayd qaadhaankuu idi yimi qaadhaanka markii laydin weydiiyey waad ku gacan saydheen maamulkii degmadana waatihiin maxaa sababay inaad qaadhaanka ambalaaska gaadhiga lagu kiciniyo aad diidaan horta hadalada waxaan waxba ka jirin laguma sheekeeyo wax naloolayina ma jirto waxaan ku gacan saydhnina ma jirto wax dhacayna ma aha markaas aan wax sababeeyo gaariga horta marka hore wasaarad caafimaadka ku qoranyo gacanta ku haysa hadday dadku qaadhan ka bixiyeenna dadku gaarigu waa gaarigoodii dadku isagaa wax qabsada waxbaa la qabsadaa ceebku ma aha ku wacyigelin idinku gudoomiye markii qaybtiina laydin weydiiyey ee laydin maamulkii degmada tina qaadhaankaasaanu haynaaye intiinana ku soo dara idinku maxaa u diideen war kama jiraan wax si ofishala nalooga yimi hadal iska taagtaagnamayo ma jirto waaye isuduwaha caafimaadka ee degmadu waxay sheegtay inay riboot idin soo gudbisay ay idinkaga codsanaysa ka maamulaan inaad gaadhigeeda wax ka qabataan ood kicisaan ribootkaa isaga ma laydiin keenay horta waxaan xagaad ka keentay adigu anigana war xagaad ka keentay adigu isuduwaha caafimaadka ee degmada war joogtay isuduwaha caafimaadka ee degmada maxay sameeyaa ribootka waa maxay ribood ah in gaadhiga lama qasbe ribood ah inaad gaadhiga la kicisaan oo codsiya ma idiin soo gudbisay mise idinmay soo gudbin kugu uli yareerkiina wax sheega wax dadka inaad qasabtaan waxaan jirin iyo wax kalebaa ku qasabtaan waxba kama jirin gudoomiye waxaa tihi gudoomiyaha degmada Biloodhig waxaa jira xafiisyo badan oo ay wasaaraduhu leeyihiin oo xidhan oo aan lagu shaqayn maxaa kuu diiday gudoomiye degmadaat inaad soo kormeerto xafiisyada se maxaa kaaga qorshaysan xafiisyadaas ka xidhan inaad ka qabato maxaa ka mid ah xafiiska waxbarashada ee degmada ka mid a horta xafiiska waxbarashadu marka hore iskama xidhna xafiiska xidhan ma jiro malaa isagoo marar xidhan baad aragta xafiisyada dowladda oo dhammina marar baa qaar xidhan kaygan baa mar xidhan markuu xidhan yahay maaha daya waxaa imanaya mar baad xanuunsanaysaa mar baa maamul wax aniga iyo ku-xigeenka iyo fulinta oo dhame qof walba duruufi ku imanaysaa mar baa laga baxayaa waa degma oo nabadgelya iyo dhul iyo wax laysku hayo wax badan baad u baxaysaa duruufo badan marka xafiis iska xidhan oo degmadu ay leedahay ma jiro waxaa jira
قار مثلا كلا وجودو حفيز كحنا نلا حروه كلي بكم ده وجودو دو حلك ما يسدوه دي درتين أنا قد حفيزه في روحه أنا قو حلا يقول إياه إن الرباط كي حفيزه وجود بيو تبعنا عدة عيسيق وسيسان حفيز كي أكش قيس حفيز كوا إفران أو خرابيان أنا قو رباط كي قو حوي إن الهير جبرهان إن قد بيو قدومي حفيزان وحقال بعد نهيو دمدم ما تشوفنا حفيزان وكوحنا أو على فرين ما حضورنا سلام الله وحويدي هاي قصبي سسوق شو جاي ورسنا وعم كورها قاضو وعكنا مركز مري وعي السنة هذا الكتوجي ما كان قدومي لا لا حافظ الله مركز قدومي متعود ما كل مرة ميانا وحي ترى أنك ودين كريم وأنا كل شيء كريم وركها كشوي وركها كشوي دول الدنيا أو إسكحيرن وأنا قاعد وش خاينين حفيز كأحنا نضح حولها أيه وقولوا حفيز كأنا ربوت كيسوان به يسدوه هنا هلك بمال أفراد ويم ويقيمين تذكى عنك أي عنك أسوس شغالة بانكوري هد مرك هذا هدي لها كده قو ربوت كمان وقورة والله نقضي وان صار لما يستري يا بول أيوة يا بدومي لو أنا حشتين أو شر يعني شركة السماوية ده أي ذيك شرطة أذيع كورن ترى يعني كم عمل دول غصب عنه حبلا قاعدين إيه شركة أكلم قاعد أكسر حرنا سان ولينا ما ينسى حرنا ليركي مية أودو وين يعني ليركي سو حرنا تان روح أنا روح وحده أنا روح وحده قيسس كثيرها إيه لو كغفة هلا يا بني وحكد ما يجيني مك وقف شن قفة أما ليه قف حكد ما يجي وهذا دون الرجال كأن وحلاهم بدل ما كنت عن إسكا يا إسكا أحب بدل ما إسكا دعاء مر بظروف تكون كل فيسا سما وضنا سقى الشركة ما شكاني وهم هذن قينا ليل كبير جليين مدة سعنا إسي وح إسكا دعاء دقارة حمضن إسكا دعاء أدون كوردن سامي سبع دعاء وأنا كوض حضل حركان يوحن أوردن أنا جاسيب سنة يلا بدل هوردن أنا سيبشي maamulahan iyo degmada dowlad hoose aan baan u soo iibinay iyaga dibadna way isku wada karaan waxaanu war aanu idin ka caawino haddana dhaqaale ahaan baa is wada bedelay oo wixii aan doonay magaalada dhan leerka inaan ku cadeyno anagana uu noo wada saamixi waayay iyagii leerka keenayna uu u saamixi waayay duruufaha ku dhacay dhaqaale shidaalkii baa qaali noqday xitaa dadka ay wax u galeen baa waxbixintoodii hoos u dhacday marka aan suureysano dadka inta leerna way doonayaan إنه وحي بوحيانه إسكب بحيانه مدوني قف الظروف في التمادة إيه متسك ساقه بواجره مرقا حوى يعني دبات كمتاقنا إما كان هو أكوا عدق أركي إيك كوا دركي ما هو سوحي أنه كون ريو وأكوا عدق أركي مكان إيه مشكلة ما ما أنت دا مشدنا مرقا حوى يوه هكا تشيننا وحي دعنا مالي والبا إنبا مقن إن واي قدومي واي قدومي ما حاس بابا يسوع عيني مركز تاني لدرك اللي ذكره مهرداها تمارد هذا يمين يبغى لدرك اللي ذكره ما شره يدين كود دولة ديو هوسة يا إمام الكي دين ماذا آه إن مركز تاني لدرك اللي ذكره ما حاس العلمية ولا ده واحد كوري السما والله وابلن لدرك حفيز كان الفردين عليها كان ده حال لبا كوتشرتي كده بدأ لبا كوتشرتي يجا مركز ورا يسوع يبصر وح الله روح يكب حي أنا لدرك كان في ديننا ما نبيهن شر مركها وحبا لكن أنا جو حنا روح حكومي قرب كي ماشى اللي يني إنا نسيب سنكينا وادي عركايا أنت صحريك بان نسيبني أنت صلا بدود بان نسيبني كوا سكرت قال سكرت اللي تك السوق عن نسيبنا قار لام بلاها عنو كأنه عن ركحرة كوا كحرة ويحي ويس بدلين شركة دي وي جويسي وحنو مكانة أنا كنت لا شرنا إيك أنا كنت لا شرنا وحوي مكانة أنا صافرنا وأكبر لنصنع هاي لبشر كدود باشرة مربطين نو سمين سين عن نو سودين سين عن سين خرج كودا وأكنت حتى أحلى قلت قال ما أنا قدومي مش يعني وح أورا أما هؤلاء ها تامر اللي راح تدق مدة كتير أو كهول قلا باشرة هؤلاء كوا كهول قلا أكهول قلا هؤلاء هؤلاء ما شرنا ورد لنا يرنا ويشرنا لبده بويشرنا ورد لنا يرنا ويشرنا كان على شقية وين لا شقيه وين ترى وين كدسي قري لي واي قدومي حاشتين ورداس جيران ورداس عيد كان مسؤولك اما قدومي هاهاتو اما قدومي هاهاتو waxay wax ka dhigtaan gobolada dalka oo degmada goobjoog kuma degmadu kuma sugnana kama la hawl galaan soo lama oran karo ورداس waa magacuyaal wareede wax badan ba jiraan ku wuri dadka isku dhame wax isku dhama lama helo ay isku dhama adiga hadii leeyahay xafiis ka shaqeeyo هذا دلوا له على المالنا طبعا كتما هذا مالنا تضبط يضع أمر عنك وسينا تضبط صوكش مروا البنا هذا استراحة وحول بس إذا أي تهي وقعنا مروا بركوس ورجليني وحنقول ورضوا وانا رشقيان كنا نيرضوا وانا رشقيان
كأورور كأقوين كنا وانا شقيا وضع شقيين بان ولين هاي مر مرت وش وقت ما ده حق يجي كإيمان إسا حق بلشوين تي كإيمان إسا رني هذا يعني ياريها كاي سبورت جاي دقمة بلدي وحلو عيارته يعني دقمة دروسي سوفي عمل لوس فرد ويجي دوان وحال كان الله صاحب الرجال قار كم إذا ما ملك دورة ده سيد دقمة ده رني هذا دقمة دروسي and رني هذا سو دوين تي يا قابلة ده كما ملحان وحد كتورتين أو كتورتوتين إن رني هذا سو دويسة ما ملك دقمة ده تين ما ح ما واحد قابل كروي رني هذا سو عيارته تي دقمة دين وما أنت هاي عسمه ده قابل كروي رني هذا كتورتين أرضي مقعدك مرة بعض تبي ورث ما دي ماني مرة بعض تبي أغيره مرة بعض تبي إيه ما دي ما ورث أوفيشال ما دي ماني سيد مرة كي رجع مخالد يرمي وكلا دمر مسا قدوني سؤال بنك ويجي سؤال شيء كتشب وحقيقة أنا كويجي هلا مرة هرت مرة كوره أور كذا لين يردو حن السودي وانكلي يكو برشا بركو عيار السودي وانكلي بنراك كنا حفيز ككنا كينا كنا شقين يا سبورت يدين قابل سنة يدين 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 كل حاجة يلا كهلا هل كم بانو كبرنا أور كذا لين يردو حن كسب إن إلا ما إنا أنت الله وضع يعين لها عيار تويبان إنه هاي وحاس بس ورك شو أنا التيم ده اللي يلعب إيمك كتير والدولة ده هو سنة وغيره تستغل سبب إيمك كتير أنا وجودهم التيم كان دولة ده هو سك حاجات تستغل سبب مو ويدين لأن يلا نصو عيارتك تي قابلة دولة كويدية تهاك شباب هرت لأن يلا مرك هوري وين السنة تايده وين يكدي ماتا حاجة وسارة ده عيارك كدي ماتا أنا ورقد ما نقول لما تشر ما ورقد وقي وأخذهم إيه أنا واحد يس صور لسا ما أنا بين ما لورا عقاري لورا عما لأن يلا لورا عما هو ورطه أمير المعقول هذول سكرها وحوي مرك هوري وين حيل اللي يشاه وين سوى عن ليقوي ماذا تيم كي يقول أنت أسكت كمية هاي ليدر كي سواك اللهم صل على معترض أصانون هاي وإن وحلو سوى حلو عن وين هذه الأطفال هدي ما أنت وحي مادان لها قرى عن نوع إيمان إيسا وحصور قال ما هقاب كدولة دولة قام معها لكن ما هاي أنا مرمق أوروسكي ما دون بتكتر من دون بحمد بحلق دون إسكا قبطه بلا وحص ما هو هم بلال أورو كتر هم بلال كتر هيدا ليرد هاي صور إسا ليرد وهي عن لقى من كرنو وعن لقى من إنا وهذا كتاي بريا إيدي سنايين قاعد يجيب مكوا قاعد يشتري، وهاك يرى لا كلا كروس كانوا قاعد يشتري، قاعد يزكى دقمة دول دوسان قاعد يشتري، قرود بك عيار يشتري، وانجي، وهاك سوا عيار هو ذا مجو، وانا وانجي، وانجي لقشي، هاك سوا انا وانجي، واحد من الوقت سمك عي ودير بعض مركا، بس قرر لا حيره، مركا حيره واحد يلا، واي قدومي، سؤالش عنك ودي سير دقمة توابين، انا انا يرى ده دروس هاك سوا عيار تكتي دقمة ده سوا عيار تكتي، قابلات دين كويدي، اتعدك ما ويدي، انا بقول حجيني، هاي بقول حجيني. وعادوا أحد ما عاد يقول حكي صح اسمها سؤالات كغار ما سؤال الحين هذا مودين لقول رسالة ساق صورني يا يقول قدامي يا يقول لي قدامي يا يقول لي يعني كرر يدوح كبير عذير كرر ما ويا وعذير تي واحد تي وقال قول قدامي يا يقول لي قار كويلها وحير سوق واحد بس يقول يا ساق تلو صوت صوري لا يرد درخسي وحن كقول هذا سوء عن وحب فهمت هذا الكلام يقول فهمت كوا درخسي وعيني مركورة تيم كانوا بسناده كوة الرخصين أنا أسكت صدق ويا هيك إني سكمة كوة الرخصين أسود ويا روح شقين بذا مرحية نبت قلي أنا هي دير البار دعاية مرم باك كشرة رول بالس كوهية دقارة سو سار بالدون هي هرو مريم بالد جميل قدامي حالة عند ما ذكر تاني ما من خوص هذا لين الساعي مركز لين هذا خوص هذا لين وحنا دروف ما يشرين دروف أنا من شيء سد لين كم يشراني خرا يقول أنا إمك واحد دروف ما يشراني أنا قال إمك ما عنده ويدو دويد دويد ويا نيم كدري ماشى لين سيا أكتيسة أوه كنا تسويق أنا وأنت على خادين أي والله قبنا كنا لها أولي أنا أنا كوجو ليسن دقمدي وحكود دلي أجاز كوجو ليسن هل كان كوي كسر قبنا يميان أنا هين تالبور أكسي أنت أتها كم بات قبنا إنسان تندور خصي هذا اللي يرى الشيء السنة اللي يرى أتكون له شرطة أتكمل تاي يا كويرين أنا بس هدويني وحاكل مدة كار إسا اللي يرى هذا سناتو ما ملك لا صح حريري قدومي ما ملك الدقمة دي لا صح حريرين قدومي يك حين كدقمة دي لا صح حريرين قدومي كاس كعرف قدومي كعرف أنا وأنا قدومي يك حين أنا وسوا أنا واحبين أنا كم يلا صح حريري كم أنا جايين الدقمة أنا هاي استكم أيين أنا الدقمة دي شو ده هاي استا مرك أنا وحفيز كأنا فردي نكلا الله الحرير ماي لكن أنا ويا ليا تيم كي أنا ويا أنا وحاسة أنا قصو حاسة نص أنا فلنت ذو ويا أنا لكن مرك أنا شو جو قف كلام مالك حصورة كلام عز حكمة مرك الدقمة ده فردي أنا وأنا شغدي هيو نكمل مسؤول كي وأنا لا الحرير way gudoomiye aan kamaamulka dowladda hoose xukumeeyaha wuxu balan qaaday inta aan roob gudin in wadadan xurfada aad xidhaysan oo baabuurti cadibaad ay ku qabaan aad ka shaqeynaysan imiga roobkiina waa daay arinka balan qaadkaana muddo ka soo wareegtay soo lama oran kala balan qaadka halka dowladda hoose ahaan sameeyseen wuxu noqday hal bacaad ugu lisay balan qaadku sida la doonayo ma dhac mar walba uma dhaco dhalinyaro uma dhaco
بلنقاتك وحبال لبلنق هذا ولقو تلقلا وح إلهي مركو قدرهم بيدعيان أم بوح فليانو ما وح مرك هذا حكرته أما أدو عادن دم بكلهم بوحين أوكي بلنقاتك مر البسيطة الله لقى آية القرآن ما بلنتو ما وحوي بلنقاتك مر البسيطة والصورة قالوا قبرسا إمكا وضد إن لسمية ودونيني وضدنا يا لقى عبني قاديت كنا مر بانو قبل لنا نصني ما أدنو حضرنا بانو بلن كشرنا قلنا ده قاديت كنا هنا وحسك إيرد مر بدي شقي سما وين يجا غدو دو بابور كلا وضع يجا عليه دق مدا عليه النجا عليه وين وحير لما اللي حش على استو وين غدو دو لهم وروح حسانو بحيننا وانو يرن وانو بكون ويدي قيوا كم ده ورا نسوي نبان دسكاشن قاري كمان وحينا كتر مش بيه كلام وحينا يدون كنا واحد بحية وده نسكاه قاتشن ويا هي قدومي een waxaan mas'uul ka tahay degmada Bilodig ee deegaanka hoos yimaada een ka maamul dowlad hoos ahaan ma kale in wadiyo lacagta cashuurta een dhow jeer waxa hadalka ku soo celiisan een rich baan dowlad soo marinay een soolama oran karo mas'uuliyadii degmada ee lay doortay waxaad kaga mashquulsheen dowladda hoose iyo rinjigeeda horta ma waxa doonaysa ma waxaan kugu jawaad soo deynaysa mise kalmadaada yar la xasan ma soo deynay إن أتكلمت هذا يلا حسيتي جاي تفيد أنا يقول هرت رينشو أنا كمان كشيء أنا مرة لكن رينشو هو كم دي هاي شغله كم دي ما لا حاجة يهم بالي كبيري رينشو أنا رينشو قالوا جد دولة حياة إن الله على عاد اسمه فرب بدن بدو وديك عارك يدي يعني هيك أشيني إما كبيري كان أنا كشرنا حفيز كم بلان كشرنا وحن سمعيني أنت ما ملكنا أنا جو يا سمعين أنا كسر يا سمعين كان كشرنا ما أشكتها أنا قاعد خلابيني، أنا قاعد جيب قسمة تاجني، وأخذه. مرجع هو هي عن رنتي لما رنتي قلنا همودين سهلة، رنتي هو حوي هدي له شو حش غذا كم ده كم ده مشاريع الدولة ده كم ده هاي خبر يا أحمد يرو مشاريع ده كم ده رنتو واحد بسيط ما. أنت أسوأ غير شاكو بحي. أنت أسوأ شغالة بقى جري. وأقرحين حفيزي عن قروح له هينينا سوتش إذا شو ما يشان. وأنا قاعد مخوي دوما يي أنا قارك يعني كوا حاجة كني إيري بريني إلا رجع وأنا قاعد أورك حفيسة إنها سوت شيء إنه إني دقمت تاي عالم يهلك على أركاي خروح ده على أركاي هدي دبدة تاي هدي جودة تاي هدي علم بدة تاي هدي نوع كسة تاي هدي سيروج بلارنا تاي هدي بريه تاي سوق كتاك تاجنا تو هذا أركاي مش عارف هرو مرتك من تاي أنا قلنا الدقمة هدو حاجة يكو أنا كمان حاجة أنا رور استاي ويلو هذا قلت أنا وياي هاي قدومي سؤال بيبرشوز هذي شرالس ويديسا واحد ترى ما ملكم مركل ويديو لعكس العشورة كنت ريش ريش من بورانا يا ما ملكم ريش ريال بهان شري برشوز ويدينسا كاي قص عليني أنك هاجت شوابي برشادونا هنا واحد قبض ستة لوب هنا واحد ندور طلاب ما بحنا وهنا واحد قبض ستة وحي واحد قبنا وين النوبي ما دنا حفيزك وين النذليران وين واحد نلقى بنا يعني أي إيجان أي أي شيءان ويني أنا جن التوسية هذي نبدي ليه تاي هذي حفيز هم بالعرسان تاي هذي ما مر هم بالعرسان ده تاي ويني شيء قدومي قدومي واحد شتيان ليش هو كشين مركز لنا يرو ليش هو أما سوشيال ميديا هذا كذا ليه ما في خالدين ده ليه وادو أجا تشوليسان وادي دان أو لنا يرو ده حرق بدو هان شتيان وحنا لنا وانا لنا ليه كنا وانا التوسين كنا سيسو قباني على بعض هذا طويح بصر حم والله حريه وحي بصر حم والله حريه وحي عن وح عن كونا سنين إنا فديان شيعان والله حريا لكن وح عقلي قلا قف كذي وكورا ليلا الرجال تصلا كورا ليلا ما الحريا سجا قف وح معقول هيكورا ليلا لكن وح أنت بدن لا يقول ليلا يا أما ضد كبر أضياع شان نقطة الدولة ده هن نقطة مكسب ما تسوي معارض مكسب وده قاركاية وحي لقبتي الدولة ده شيع قبتي مش شيعان وحي شيعي يا وح قيبته وح كا أولي كلمة يبيت ليلا يا مرك حوية دليل شو وين نقطة مين وين أحسن وين الدليل وعن نقطة وين الدليل يقول تعالى نقطة حتى تكو قلت على إنك واحد جرني مر مري لهرت كوا أنا يعين كيله إيه اللي سكسر أفتمر كم أنا هين أو اللي سوق عقل عليا أو حلال قبطة أو حلال توسية مركو وح كسر رواية بعلى قبطة وحي اللي في الأبر شبه هتي عجيب أنا أنا وين أحسن إنه والله قلت دليل وأنا قلت دليلش لكن أنت وراه إنه ما يروح دو دوان أما قار سواق اللي سوت تكتان دليل ما تاسو تاسو أنا سخبصر نوي أنا ما كان حريه صاحي حرا يمكن أنا قاشان لي يلا تمش أنا يرى وتي وح صور الشوايا يمر أنا الشوايا استاذ مر كابلن إلى مر مسوى جوح جدا قدومي هذا أنك ويديو سؤالها بشرد أي تبي سأل أنك ويديو ما مر أنا هذا ما الشوايا سؤالها بشرد أي تبي سو سؤال شو معقول كوا سؤال أما أدي هي له أما إسلام حتى له وين قدومي سؤالها أنا ويديو أحترم معقول ما هم يا
غيب عن حين اسكت دروسه